nobody you heard. I step on to nobody for say a word. I make cat walk, make one. Kii uu dardaaranka saydku uga tegay soomaali gabadeedna wuxuu yidhi min daroob lahaa qaldaahyo weyn dadaab la meegaaray xirmo iyo kuraash lagu gamiyo doonyo iyo raaxo anigoo waxaan doonayoba dareejo weyn haysate yaradii qasri iyo orodkii waxaan dib uga jiidane nin dooriyo wixii sheekh la dilay culimadii dinka waxay duub cabdii ay wadnayd bixiin duleedkiisa nuxada garowe ah wixii had ku duulfaaqe nadibtii nugaaleed wixii nalagu duxaye duxitaan nugaal nabjiryadii iyo qaabato waxaan dib uga xoreeyane ingiriis wey wuxuu baa garaaradii ciddii wixii nala dubagayay wuxuu dareecyadaydii kufrigu daabacaaday duqow iyo dhallaariyo waxaan dumar nalo reebeexabalama reebin duqaydii dumarkii raggii sida musabiix hadda ku socdo maxaa jabaad daboolayd wixii gaalduqulahayay daxuurkay door wuxuu darayay caarkiisa gabdhahay dilaacsheen wixii dhigu dibeqleeyayidoor anugu taa kuma jiro idoor waa laga wada maaqan anugu agmaro duulanka horkeynta waxa laga wada anu rukubley baa laga wada ku dhacay dulugli gaadhay dariiqii rasuulkiyo wixii diinta laga jeetay
rabrabi qorad iyo waxa furuq dadki xaqay imey dusheedii waxay dumunaagu laysay duflaalka weebigii waxaan dusha uga fuulay daltabyaysigii nagu dhacay dufkana cunsiyey dacluuska iyo cilkii waxaan dabiinta rugaynay rugaynay dulkii kameecada waxaan dudka ka cadhoonay dudka ka cadhownay alla maxay awowyaalkiin rafaad soo mareen dalka go'aane waxa uga yoom nala dubaqeeyey dandaalsigii naga qabsaday webiga diishiisa durqunkii warneefkii diidsaday dinii idinoo joogatee taariikh nimaan aqoon baa iska soo ordaayay mihaal wixii uu nabaday daaficuunidiisu dhexbalay caruusta waxaan dariis xigal moodnay durufley abxaari waxay nagu dinaayeeyaatedurufley mxaaro musabixi waa unoonoole unoonoole musabixi burhaano anaagu diidimayno marbuudayinoo qorayeen ninkii dunida loo deynayaa aygu dirsadoninkii adduunyada loo deynaya ugu dirso igu qasan inkastoo daleel nala dhigaan duciina nooxayman mar haddaad cidlaaga daynahayn mawdka daaqarkiisa qaldhimanaya ragga haatan soo diganayo dan iyo xeesheen war muuse bixiya dan iyo xeeshaada a nagu diganaysaa soo maa soomaalida ku diganaysaa iyo muslimka dan iyo xeeshaada dacwadaas waa midaaniyada samiir ku deeqsiiyey waa mid damiisay caaradii qalbigu ilaa dilaacayay dabuub kalena waa ereeyo rundirka ka cadeeyeunta diirka ka cadeey ilaa u naxariisay maxamed daroon ismaaciil maogaa dawga loo qodiyeen muxuu ka wadaa waa niman dufoobaan arkayn dayrka loo dhigaye dufoobay jaajusina ina ilay dwligaas arkayn dabinka hoos yaalle dabinka maxaana u dhegaysa ma arkaan dufku baxay axmed madabe waa nimaan ilaahay dirayo doorshayo rogaya allaa doorshay sayid maxamed baa ka sheekeeyey ina ilay axmedmadabe dwelgaas xidig cumar cabdirashiid dib wixii u dhiici waa waxaan dux ka gaaraneyane nimo darteed waa wuxuu igu diirsadayeen waa wixii dabal degay aroo gaali soo dilayeen gaali soo deglay waa wixii durbaansana hayaan dubniixi hayaan dubmana hayaan gaal ayuu dabaal degayaan nacas qurun bakhti hadhkeer u daadsane misana cidda lagu dugay sabixi doorweyne markaan dunida dhafa wale lagu dabaya inuu gaal ku diiliyo khatalii dayiba mayane tafiraad waa ceeb runbaa lagu dawoobaye dilaal waxaad cunaysaan intaan dunida joogaye kakaca dara wishay fadhiga kaka bilaaxshay miyaan dilka ka habawshay wax maadadiina macanihiina sowgidiin badeeseen war kaa kaa dara wishay kaa kaa
اللهم نحرست وقال كدايا رواتير سلمان طاهر نحاليقا قديقا تان بروتين لسودقين ايو ديو سن دير تان كاليا نورا وقال والي سكو ديري نادقنه نوول لغا مهير وقال هدادا وديقا تاني dadu magal tabuutan ku ari ama tanaw yeran ama daha dareer yee jindugu duur ku yelkeese nimayo danteban hallaye iga talil khata دعوتي رميشان وديغو في ردي بوياشا وحنا اللوه قديقا يعني كي دولتني مهايزاته وحنا اللوه دليا انكي دين تني بيرراعي دين تني تقرع نرقاي تردار روتي دغو سوان موغي اللهم ارحمه لو نعرس بما يهو دمين نما دوا لغو دلوبا لغو دلوبا مصبحي تدكو وحوج عليسا وحان دعيك الرعين دعيك الرعين تقول الف نمو انا دي دي تقل انا لقبو طلني حولاي دل كمليه دارقا كويني دور دل كان مليد أنا ياكو إردارة ويني سيقول لها إنجريش إنجريش دل كان مليد أنا ياكو لدارة ويني بربرو كسود دقي سالي عصورتي كان سير دل كان مليد أنا ياكو لدارة ويني دل كوكي قرحي سيقول لها إنجريش يا يحريق إنجريش يا يحريق وصعرية ور إنجريس بلا قد دي دي إنجريس قالكي الدباء أرد جرتي سكدها كاسابة عدايا قالك برهان هرقيسة كوفة دي إنجريس بلا قد دي دي قال كي الدورة ده وينها بان كده دي بكل ايه بوري عبكا انجريش انجريش ايه ايه انجريس ببعاكو دهنا وار انجريس بقى لقد دي دي دالك انا لبيري انجريش بكل ايه حجو حكا دير انجريس دالك ماليهد اناكو اردورة وين انجريس بكل ايه انجريس بقى لجي هذي دين تايا استعبا بابا دين تايا انجريس انجريس بيقول ايهين اليسا وحان ضحيك الرعين انا دي دي تقل انا لقرو طلني حولاي دل كمليه دارقا كويني دورو انا دي بينا بدي ساعدا عدلو قنينين انا دي بينا بدي عدلو قنينين قلبو كديدي وربقرطو يقادو وربقر نغو ورسان صوماليا حكو ورمال قادو ورهب قادو وروح كستا قادو ورانكو سينو وعكستا كادي دي بيرو نبت اندي عدلو قنينين نينك مسبحي او مرافقة كي يلي النبت بانكو ودا ورمار بانكو ودا يا عاو سلطان كيابر يونس صحري رم الله سعطر عرضنا سلطان كابر يونس عاوين وحرية قد كتل موقتين ورم اوقتي سلطان كابر يونس انو صحري مسبحي موقتين قد كتل عاو ورنك انا بدك اسو يا مسبحي وياتنا يسود ديار قريد دقال لوح السقبة مانا لو بابا يسود ديار يهي ورن لعك استو قصو ويراني ورم الله سعطر ورسود دا سلطان كابر يونس سود دا كارك ورد عضيه
هران كوا بارنا يا بار كينو كودا يي حدنا يا بار كود سيدا بان كلنا سودا سودان كبار يونس سيدا هبين كلمات بكو سودا وحرين هي سيدا سودان كبار يونس سيدا وسيدا سودان متى الصومالي وين المسلم كانوا شيقيا نبي الله محمد صلى الله عليه وسلم وحوها حد يقيم نن أجازة برك قيم هذا كواش أفرنجري وهالسود وينجري ونجري إذا أتاكم كريم قوم فأكرموه هدون السيد القوم أيديه ما كرامية مسبيح أضياش ودولي برمد بواحد كهر بقر شن صوماليا هذا جدا جردلك وكسمي حرقي دولينتي أهنتي ترحيلك سانا ويحرم يعني حروت الاب بخسي المينيا يعني. يا حروت المبي حين يغسل هي يعني الى حد انا يغسل يعني المبي حين يربح يغسل يعني الاب واحمق دوا انا مبي حين هو يغسل يعني شس شس اي الضر سقط شانمو حرق ترحيل دل دع بوب تردل هو انجرس انجرس دروي يا لجدي ورنما دعتكو اين ميا نبات انا كيلا منما دعتي اين نبات كيلا يخلد يا موسى ابر وحما انه شرى انت قلب انت قلت لي قرع استدو يري دول السي بس اذا صبح صبح بلاص عرض هل كان حبس وين او يا شي انه دونات يا لو خيرو نوو دس هل كان حبس وين نوو دس هل كان حبس وين نوو دس اشايدا أنا البرلمان قيد هذا ميت كي وحي على برالي أر ميت كسبي على عقل كي تامع سياد وحي أبال كيس النقضي حبسي أنا نكون حيران إذن بسهيا حافظ السيد كلاس عانوت حافظيه كلا يالا تغي سلقي بوليس إلا لاس عانا عانا صوماليا كتاقن كالا دو كدج كالا دو كدج أتبان وحي مامرك بس بتاع الله الدين بس البانتو حقيقة العقدة أنا لقى كيرية وعشرت لقى قاضي وبقول كي بس ديت أنت أرجيس لك جيستي أنا بيعي باطي وكقاضي البانتو أنت حق علي جيستي يو أنت صع اللي حلي يا واحد قارد ما عم بيستي واحد دروغة عناي عيال كان جات عناي خمرضي علقي يصي أنا دفك إلى لايا كسرة هرع قارن بوري ووين بقول سياي حبسيه ولي هذا بس على هكين مركب إنجليز دورة وينه يا لقد دي النبض عند عادك واين خيانة هي كنا كره هي وأنا ما قلي زين داروتك سوى الله خائنك داروتك ضبط إلفك داروتك أمحارك داروتك قال رع سو سيد جوال واركيسين يا أنا ويدور واحد ما قان سيد كبير سواك واركا وحلو ليش ما قان كل بوعي وش هذا المرينية رجل كبلي قال كرعي بوتشي لسيرك لا يا ونا حرزته إن مركا إن يعني مركا بالمسبيعي إن بال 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 دقالك وهو حكاله إنجليز بدقال حقوق هذا واي دلوا باي بتكون وحوج عليسا وحاض كرعين طب هذا الفيلم يتشعلي أنا دي تقل إنا لقلو طليني أولاي قل كمليه دارقا كويلي دور ويناي قل كمليه أنا كويلي قل كي دور وينا قل كي بوري قبكا ورنين قبكا صلى الصوماري محكو جرا أنا ودي سيد محمد بن عبد الله بن حسن إلى هو نارس الله مرحمه لا أدرى وش هو محرس كان لا لدي سأوي باك من ذاير سأكل حاج دا عصر نلي اللهم ارحمه لا أدرى وش هو محرس لا هو محرس لا هو محرس درى وش لا هو يالك يا محرس دل كان مليد أنا على دور وين أنا يا أوان ريس كودي كلا دل كان مليد دور وين يا محارك بين نبو يا أحمد مدوب الشنطة كونه فردية قوين كوة كذا فردية يا دي كلا دل كان مليد دور وين
يدي كرا هدي لا يكود مايو كوا مارة تي جرعالي نصم ربتشو أم حرف فندا يدي كان دلكن من يندرو وين يعني ليه بوليس عوض فندا يدي كان دلكن من يندرو تشجع يدي كرا دلكن من يندرو وين يعني يدي كرا وقادين ما ندخل كرا مجرى وقادين كتب نلف وكهلي سيد محمد بن عبد الله بن حسن رحمه الله تعالى وين إلي يوكله تقول ردوا بي وقالوا بي وي دارت بكل شغلة دارت بكل شغلة وقادت ردوا بي وقالوا بي وقارا مرتدين أوي دين تك باي وقتي دين تودي دنك تودي شرف تودي كرامة تودي قتي الله كيف قادي حرق الله يقوي I don't care أما يدور على ما يساق على قبيل كتارو I don't care نينك استوقال كرعقالوي أكلوي كافروي تجوس لنا طب ألف لنا خائننا حويا مركا دل كان مليهد أنا إلي دورو هنا هوغا إنجريس سلاسة اللوغو تشوها بمصبحيو يا إنجريس بلا قد دي وابا كوي بوريا دي سلوغو تشري والركوب لي الفرعي ستاي هذا إنجريسك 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 دل كان مليهد أنا إلي دورو هنا I told him that you are Buriqab and this is my country it's my land بربرا اسم اي لاند هركيز اسم اي لاند بروع اسم اي لاند نال يو صبح يو وحانا الله يا مركة ندد يو طاريق دعا كبرتا ندد كان مليه انا ايري دورويني دو شرج الهي القطيري برهانو امحارك نوفني هالكان برهانو اتابي برهانو وقال عنا هركيز احو كويست برهانو مستر برهانو برهانو ادبن وحو ماهي أدبر وحماي تانجي مقعلها يا تانجي مقعلها يا إن عبد الوليس هدية تسير مسبيح مسبيح هدية تسير مسقاها تانجي كان أدبر وحما أدبر وحما وتانجي دي بيش بريحان انتي قال كعيو انا برقيد كعيان يا اي سي انا ولا ليال يا قاطع ولا ليرتين كذا تنس كويل علي أبغى الدرنا الله أبغى الدرنا الله أبغى الدرنا مرول بالكير بالتغيير أنا كم قد وحاس هذه يد بوسي تانجي ولا قبصة تانجي يقول دارين كذا رأي در كي ولا لاي ما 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 تانجي ما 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 تانجي أنا يسأل ما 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 ولا قبصة صحيح ولا قبصة تانجي أنا عيواني كغدي دولة مركز على الصندو تاني هرب مدو قيو مركز على الصندو رم إن تانجي عن شيء غي ولا قبصة تانجي بين ما قفكو بين قدانو بين لو حتى نجيها ولا بلا قلة جيها ولا بلا قلة يعني فيري قفكو مركو برواقة كتشلو حدوس إلهي حسوسا عبد الوليد قاس مركز تانجي قال قبصنا هيو يا لقي قبصنا هي تانجي قال قبصنا هيو وحوفر يا بين دبا دولة الصومالي سوق بالبرون لها يا والسكوغا وخرشا كان يا لكن ويلاش تانجي قصارنا وحي كنت رجل إن لقو قبو هيكو محابيس الله يستو يا محارو أي هيستو هذا رجل مركز حوائي يعني رمت الشيك أرونعه عند الشك هل كان مريد قال كدوره وين أنا كويري ده نبض عند عدل قاين قالوا كاديدي سيد محمد بقول قال إنجليزك ومسبح خير الوطن تاتوس معي تاتوس حد كيسو حاوي ينقرط على كتره عري علماء إنسان قيارة علماء قيارة مترتين وكو أبادر قيارة تاتوس حد كيسو معي يا أكان دولة السعودية أو مانتي يعني هذا كود هو وين بقى عروت يدك مساكين تلو هذا هركز تاتوس نمطه لكن مانتي صوصارن قفكي تاتوس قرط على كشريعة قرط على كشريعة لكن برمان كتشو مصوصاري كران لبرمان كرج تاتوس يعني قبل الله دي بقى شريف سكين بقى كان غفري حلو بقى كان غفري حلو بيه he knows what I'm saying حس شيء يعني رونتاي نينك دارك تاتوسا أو قارا أو تاتوسا أو شيء أو تاتوسا ولا دريه وشرع الإسلام كسوقه
marka aan ee waxay ku fulinayaan masaakiinta heerkaas chaatusnimada ah bas waa fasaad في الأرض وفساد في الأرض chaatusnimo إنما جزاء الذين يحاربون الله ورسوله ويسعون في الأرض فسادا كون فساد مسبح يكرم على الشرع وامحي أن يقتلوا إلا الدلو أو يصلبوا إلا صلبيو تل للدلو صار صلبيو أو تقطع أيديهم وأرجلهم من خلاف قاعما هي اللي هو أصناف لوشرة أو ينفوا من الأرض والفساد متشعر إن الله لا يحب الفساد إلى فساد متشعر كرمشن إن الله لا يحب المفسدين تتكم فساد كودنا إلهي ما تعلم قبل يجيبني يعني كده قلنا سيد محمد وحيد الله هاي أن قال كي دوره وينا أنا إلى ذلك كان مريض سيد محمد وحو كده شيء إنما دوال قد الله باية تتكو وحوج عليسا وحان ضحيك الرعين بين بيتش علي وحان ضحيك الرعين أنا دي تقل إنا لكرو طلني حلاي سلكا مليد آرقا كويني دور وينا ورطال كان مليد أنا إلي دور ويني والإنجريس بالا إلي دور ويني أف بخت بخت لالي أنا قلنا لي هادر دار مسبح إنجريش إنجريش يا عريقي وكبح نولك كبح نولك موسى كبح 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 وردرا وشي كع وركع وكع وكع وركع كع كع وكع وكع كع وركع وكركع وكع وردرا وشي دل كان مليد أنا إلي درويني وركع كع وكع وردرا وشي وركع سعيد سليمان أنا ويا بار إلهي وحن كبري يا علامة كل عضو نكى قال كتاتوسوا إلهي وحن كبري يا أنا ويا لي علامة هو ها إلهي وحن كبري يا نكى ذلك قضية إلهي علامة كردو نكى الشعب كالصومالي المصري خيار يا إلهي علامة كردو نكى كوها يا برهانو إلهي علامة كردو نكى دكده حرسنا يا علامة الله كردو نكى خير الوطن علامة الله كردو نكي أمحار وطا على ما لا كردو نكي قال وطا على ما لا كردو نكي جاتوس على ما لا كردو نكي مسلم كحسوقي على ما لا كردو انت اسم عبا معبا سيد محمد داردبو قدرتان وقبياي ولها دور الفوي خائر الوطن وي كار الله يقاطين حاكو دي سمرك يدورنا إنو كالله ركوب لي إنه قال داروت إنه قال حمد الله بيو إنه إلي وقال سيدك ودوق لي سنة درتان أنا دي إنا بدي سأبدع اللغنين أنا دي إنا بدع اللغنين ودع اللغنين إنجليز أطلق يبح ما يعني كو قميسة كاتي دي أنا دي إنا بدع اللغنين ورسان نبض لغة مسبحي يا نبض كقادنية مسبحي يوم مسبح يعني أطلنا يا يحكم يا نين ليعب ليعب نين أو سلطان كهبر يونس حبس كلتي تردل وهاي درت عن سعادة أنا صار في مجلس مسبح تدقيقي تردل وهاي دخر والبلد كمن يعاود سلطان كهبر يونس هاي أنا قبيل ما باري يا أنا نكى تاتوس أنا باري نكى محرر رعي ما هذا نكى بضة إبرية قضي أنا باري يا إنك تاجوس أنا باري مركب حويان يا لخيامة يا مركب يا لخيامة يا ورنا بقى عند علقة إن كديدة بان يريب له كله سيد محمد بن عبد العزيز إنجليز بان كديدة مصبوري قبل غي يلي يا مركب يا كي يلي ليجي عب كواي أفوين فقش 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 ده فقش ده فقش البانتا أور سنجلي بادارود با ريحان با عدول با فقشة هاي يا درس لنا قن مركب فقش هبر يونس بقى ها عيدوا عيدوا قالها فقش ها وعينك هي مركه يا الله سريه مركه يا الى الى الخيامه يا
مدى الصوماليات حسوق بها كسو الصعودة أمحارو يا إمارات يا كفر يا إنجريس يعني سووا بيهي هلو ديار قروب أدبا نواحو ما يعدوالي قاس تانجي تانجي يري أدركي كبخ بخسين جرين بخ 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 إنو ماركتي هديت السيئي مسبحي أدبا نو عمبارين يا رندس أدبا نو عمبارين هيا يا أدبا نو عمبارين تانجي والا قبصدي بن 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 تو حراموي والا قبصد هديت بنا لوسي أنا دي دغري سعين أرضا وصال أنا دي دغري سعين أرضا وصال وريا أبيال كيسا سعين دراوشي كوة مصبي حلالوشك كعون يوم نار بضع نيسان أنا دي دغري سعين إنجريس بلغة دي مليان صف دالرس أنا دي دغري سعين أرضا وصال والله نار بضع نيسان خليف كالله يروم والله يجمع سيادة ونار بضع نيسان والله ما عم بيسوي نار بضع نيسان أنا دي دولار كيسة أي نار دبتها الله سيدك أنا دي دقيقة كيسة أي نار دبتها الله والله نلاقي أحمد ونار بضع نيسان والله محمود قرادي فارح قرادي ونار بضع نيسان أنا دي دقيقة كيسة نار أي دبتها الله ورا بيال كيم بعد دبتي اللي نبدي دين وجاس جاس جوس نبدي دين البانتو وسنجليو دراويشي أب كيني إسر كيم بعد دقيقة عندي دين مسبيح انت انك قاعد حوله هني يودينك ان كل الوشية ان كل الوشية ان كل الدلية ان كل قريبين يا ان كل عضو صنية قبل انك كف صنية دقان كيني خيرات كينك قاعدنا يا انا ادي لي ديق دي سي نار الدبطة الله والله النار بطعون يستان يبالله يطلعي والله النار بطعون يستان يبالله يطلعي والله النار بطعون يستان انا ادي لي ديق دي سي نار الدبطة الله فيري حتى تكحو حتى نكحو ما قدرت انتانجي مصبي هذه يد لوسي يا ربا مجرتين امود مجرتين عمر مجرتين ديغي دانك وي مجرتين خلاص ودنكو تار اسماعيل كو رنت او لله يدو اهل الدين قالو خير كو شرفت لو كرامه له دوله نمد الصوماليه يو الصومالي وين يو حرمته وهيا وان دوني الفكان تشاتوس كاين كبر كبدنا دك عند عين سفتا ورنت اي مجرتين ما يدارون ما حرانو توغ نما انو اف بلاي اف بلاي اخص بلاي كان حنقور هيا قبله عرب حمود لأنه عرب جيت كواش عليه لأن حرام من كي جيت كنا إني ندمني بدهن ربع متين متر بدهن وسان قور هيو لا يعور حمود مرقي دقال قل له يا عرب بدك وقت جيت شيء جديد ده بكيه شغالي يا بلاوي راجع عمر محمد قلت كيف وديت انا ولا قادر وركي رجع الدقال قال لي قلت كيف وديت شق وانا قلت انا ما ادري ما بعرف ايش عليه قلت كيف وديت هذا ورك السكري ولا يبل وديت ما لي وير سي سكري وركي وامرك الدقال قال لي اني منكود ee geed ku diidan adeer ay ku diidan ee dhagar xubaha aku ilaaw ilaaw uur xubaha waa dhiban alaya baray ka war laa uur xubaha baro la yaa baray hayda geed kan diidayna oo ma ogol raga haydaasna geed kan raga si ana baro baan haye wala loo diibad baale bismillaahir rahmaanir rahiim waahir xirtay geed ku diidan alla ayuu wasan ka warayo tangi yasaga markii la xirtay markii la qabsaday alla ayuu waahir xirtay san ka warayo naga uur maxamed geedki يا أرجع أبدي بالخاف قوام يا عيدا عظمى وشاقي لعوة ذكرين صبالي وامدان ترنسي صمالي هو صمالي وين بولا ليا dimiinimo lagu duloba dadku wuxuu jecelaysa waxaan duxi ka raacay fadlan filimo ana diiday degel inaan la gabo talini olay dalka malihid aaniga ku idi do
انت حفظية دل كان مليد أنا كويل الدور وين إنجليزي وكلها مسبح كلها دل كان مليد أبها الدور وين على قد يدي أبها الدور وين إنجليزي على قد يدي أنا كويل دل كان مليد الدور وين إنجليش بيقولين أي إذا أي إنجليز بوشك أنا كويل دل كان مليد الدور وين صن يبوق بكوتا مسبحيه أنا تقتل السوري سرق يعين صن يبوق والله وبالله وطلعي ما ذكرت لي صن يبوق عري هبر يونس أنا تقتل السو صن يبوق صن يبوق والله يعني كل يوم أنت إلهي نارت هداس وإذا أقسم أبر الدوم هذا إلهي وحكوا شرك واطي نارت إلهي أبار النقض والله ما ذكرت لي بالله يطلع كمسك سن إلى عينه دارته يداس يقبر نقنيه والله ثم والله ما ذكرت لي مالك قرا مال وينك قرا ليك ما هنا لبم مليون قف أقول مات لبم مليون أقول مات التم مليون سأقول إنتين والله ما الحكومين صار سنق عين ثم والله يا الحكومين وحك استوك على الشيء والله ثم والله بدأ حكومين صار سرق يعين بربرنا أنا كجاهرين الله كنا أرتبه أنا كجاهرين بربرنا صار بقولك أبك يزركي إنجليش 1943 1943 ولا 18 كيف على قاله 1800 1890 1850 1860 1870 كيف على قاله يا تتكو كلا دوح بيكنا لين ضن قميس الديد يا قميس الرع يا قميس الديد ونك إساق عن واحد قال لي وعقية نك إساق وصرف ترى واحد قال لي وعقية قميس الديد يا قميس الرع طب ألف قال رع وما حيو كل دوين مسبيع يعدو والقص حيوكم ما قال دوين ولا وطن ولا ألف ولا بتشاتوس ولا بخال الوطن سيمبو ما حكله يا أنت يا يقول دي ذكرين تاس عبد ولي جاس هي مسبع ما يقول دوي ولا ما خايل الوطن يعلى خلف قلاير على خلف قلاير بني وتش تسوين إذا بيك سباي تسوين وي خايل خايل الوطن وي البنطقي يعني قرق الصومالية مليون دولار قلف قضية دولة دي وجرت وسني الصومالية دعي قف خاين كإن عذرك توجع إن تراوا إن عذرك عبوي البنطو عبوي البنطو عبوي البانتو عبوي متشرتر عبوي وقادينو إن إلينا ترادن وأولياء الرحمن إحنا ما بينا ترى أولياء الرحمن تواسيس تبرير الفخائن الوطنين أوي مركا دارود ما معيدة دي دلك يا عبوي سماليا جديد دارود ما دردم يي دارود ما دردم يي دلك أنا دي بينا بدي سأبا حظوقنا إليه كي دي نبدي سديدي أنا دي دغدي سعين رضا بطاله أنا دي دغدي سعين رضا بطاله الواحة فرشة عم شكوري حدق عمر عبد الرشيد يعني عبد الولي قاسي حمد أبي شريف سكيني حافي وارأي يعني واحة كان ملايين دولار كسوق هذا يكورا إماراتي محاري والإمارات واليهود من اليهود لا يشيلون أنت إمارات لا يشيلون بنيامين نتنياهو ما لا يشيلون أنت أن لا واليهود عادية يا كرسي ترام ساري يا إسرائيل لحيران يا إسرائيل إمارات يعني ملو يعني مسلمين دي دول الكود بربرية أنا هدي دولار أي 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 نار دبتها الله مارتي إنما يأكلون في بطونهم نارا نار بعنيان بألي الكواس وسيصلون صعيرا نار تصعيرا نقليا مسبحي حرام بعنيا نار بعنيا يسئل إن هال فايا نار بعنيا حرام تيورا مركز دتك إنو قارن كوكو عيو divide and conquer divide and kill them قيبي أو دل قيبي أو حر قيبي أو حكر قيبي أو عيري قيبي أو قمصو قيبي أو كفصو البانتي بارس كله ينيا سنجلي بس كلها هنايا هل أنا سلطان كبر يونس سودة كاركود عليه سودة سلطان كبر يونس أدرت سودة
waa habar suldaanka iyo habar yuunus buu xiray dalka malihid aniga ku idi door weynaaye war dalkan malihid anaa idi door weyni ingiriis bal wiil dalkan malihid anaa idi door weyni yaa dhihi kara dalkan malihid door weyni ingiriis yaa la ethiopia malihid dulkan malihid anaa la yaa dhihi kara yaa dhihi kara kenya baddaan iyo birigaan malihid aniga la yaa dhihi kara ka sideed ceel kenya maana 15 ceel weeyo wala qarnayaa yaa dhihi kara dalkan malihid aw soomaali xalaashay gobolada dhexdaad digtid waxa wiil habar gidiro oo musabaqada ethiopia la urdaya musmaraabiga guuraal wad yaabaysa hadaw ta kulay wadani baana haki wadani kayin xal marayxaan la urdaya maartay ethiopia dina kala urdaya why why shilaba waxa laga helay gas iyo petroleum ka ugu badan baa laga helay waxa la raa marka dhulka in la xaqo buffer zone laga dhigto ilaayo albuurba gaar halka laga dhufsado petrolka jabuuti waa nagu fogtahay ilaa albuurba qabsanayna jawar ilaa cadaran qabsanayna dagada hobiyan qabsanayna maya garacad baa hadda la soo wadaa walaamiyo waaweyn oo ethiopia loo gudbinaya anaga qabsanayna maya ayl iyo qandala batroolkiina laga dhoofinaya ka shilaaba laga dhoofinaya ka ethiopia laga dhoofinaya ethiopia miyaala ethiopia na dhiir waaqif aan sidarbaax ka soomaali galbeed ethiopia dhoofanaysa fahma marka waa in gaala la keena dhulki war inawar waxa kan fahma dadiyo war dadiyo toosa waa durudaane qabiil iyo qoron iyo bakti baad ku riyoonaysa dhalinyaradii soomaaliyeed baa isa maanta jarteed daarood war waxa weeyaan meesha tarngaalnima loo socdaa kufri baa loo socdaa diintii baa laga baxay waxaan waa dabadhilif waxaan gaalay u shaqeeyaan waxaan waa jawaasiis war doora weyna laga diiday dalkan malihid anaa iri doora weyne deeq ay naari daba taallaan diiday buu kuleey sayidkii shilima xunxun 10 million 20 million baa erborada lagu qabanaya 100 million waa galaysa hal marba wax yar la qabanaya kadiinay musabbiix ku baktiya kuwa xoolaha musabbiix cunayo cashuurta intu ku qaadibasini deeq ay naari dabata ana diiday maalintuulaha dunyo iga hooye war dunyada qaada sayid maxamed ow war maal qaada war xoolo qaada war kuraas qaada war gabdho qaada war boqortooyo qaada diiday ilaa u naxariis qaar baa haddeerta ciyaal yaryar hadda ogaadeeno markaa diraad ilaa sayid maxamed u naxariiso ilaah ina ilay adduunyada ku cadaab oo aakhira ku cadaab oo ummadda ka qabo ilaah dul iyo darxumo bad ilaah meel daran ka tur markaa tiraahdo aabe kulay aabbaynaayay xaqi aabiingaye war sayid maxamed allah u naxariista dhaa war u duceeye war raaca dariiqiisi marka marka been baa la rabaa in la sheego been baa la rabaa dhalinyaradanada in lagu mashquuliyo daarood hawiy war daarood isaaq hawiy dirya daarood waa walaalo weye waana ehel intayna xaraasha gacmahaan isqabsanno xaaraantaan iska xeeqno isku kuhaya laynaysa isku kuhaya babeinaysa yacni nagu taajiray nagu milyanerada nagu noqday nama xukumaan waxa weeye marka hadda yani dhulbahaanta u daraawiishtaasay ahayn abkiina isirkiin dollar bay diideen diinaar bay diideen doora weynay ku dhehen dalka aniga leh maxaa calaqaataad u noqoteen igu shuba dhulbahaanta u noqday maxaa calaqa lafgaleer awlalka uu dul fadhiyaa xaaraanta u cunayaa xaaraanta ay bakti muxuu cunayaa muuna oday sagaasan jira weeye ciqaab iyo cuqubo ilaahay iyo kansar ma uusan ka baqaynin wax ka jira ma jiraan ciduu matalana ma jiraan waa ka baxay khaatumo maamul cusub bay la samaysatay madaxweyne cusub bay leedahay waa dhisantay sool salaag iyo cayn xor weeye kuwa joogana waxaa la leeyahay odayaal iyo dad xalaalaa xukuma idinku adeegayaal baa tihiin go-aan ninkaas ugu sarreeya ma markuu xagga u caaranaya in khaatumo odhan tagtay maaha war ninkii tagay asagaa tegey ninkii tagay asagaa tegey asagaa tegey ninkii tegey ninkii tegey asagaa tegey ninkii tegey asagaa tegey shacabkii waa joogaa dhulkiina waa joogaa hala istaaga reeryada gumaysan aan laiska qaado hala la isdifaac
حولها لصيحة قال لك هنا وعشرت أيها لها قاضي ربالت لها قاضي مركي دوشو قالدو أنا دابدو غباني قالدو كلك أي تريران أنا دو دحما نغوني حمالي قالدو أما نغوني كله دبقودو أما نغوني كله قالك والشرف تاس حقيقة قدام بيسي حمالي قال انه قل مايو حالي خالي في قلائريا وحالا متك حماليين وي رقاني ما اي انت تتكود كل ما نوانا كرا ما حاد ربطان ديدني كميسي قد مسبيع ديدني من ربنا واديدني اف واديدني كميسي ديدني ديدني حاكله dahabki u waday waanigi daadiyay oo qubay ar waxaan doolarkan carab la ordayso nin qubi kara ma jiraa ar waxaan sixirkan musabbiix imaraadka iyo amxaarada iyo badaa iyo bariga lagu boobayo ma la diidi kara ar xaraanta abdulwaligaas la ordayo ma la diidi kara ar xaraanta axmed mudoobe la ordayo ma la diidi kara ar xaraanta inay la ordayo war dahabkiisa aanan qubay bay ku leeyahay adduunyadaada ma rabo oo darajadaada ma rabo daalin baa tagaalay iga baxdalka haye قارب حناقي عبد ولي قاسم مرق صوار قاحم مغابة إلى إلي حدق عمر عبد الرشيد ورا دقي ما تشرتنا على أون حارس ما أنا كنت بدي الفيلم ما كهلا خايني الوضع ما كهلا المسلمان واحد يرد دبع صار سيدك وها وله اللي هي قال إنجليزي لكن مصبيح والصومالي دل كنا وان وداقنا إلهك عبس مسلم كاس كدرين وبالرمضان الله كعبس قبي قال لوتري قبي قال لوتري قبي قال لوتري الصومالي أكو دبخين أوكي الصومالي لسه عطية لا دري لسه إنجليزي كرس عطية مجرين أو دارض له أو يساق له مجرين حكي رسيدك ملايين جري حولوه لما لنعي جري ها الكوبلين بكم داعين ها مصبيح وان المسلم ادرك له مصبيح كي انا قال كبرهانه ونه كاني مش ومدهتوه يكون مقعاد انا يقول حيري صوما يقول ترحيري دلك يقول ترحيري دلك ان دلك دلك نيك مسلم كاتشوه واحقه ايشيه حقا قلب صدق حنو دمه حن كل قي بربر ودلك يا أبكي يسر كي يجى حال حيو قطر حيلة إذن كانوا ودينا يا درق يا دارو ساعة عدك استوعتين حيو قطر حيلة سبيح حن كل قصد الصوماليات ودن قالوا ينشوا وكا ودن قالوا ويوكا دل قالوا ينشوا وكا أوكي تلك يجيب أنتي كريمنا المي مدلين مدعين معاين مقصد حلو قد المسبيح سمالي وين هالنورات يا تري قلادك تشك سياد برا الله ونحرس تري تشك كا كا با هضلك يبقى حركم اي هضلك يبقى كوم مدى الحيز كرا هضلك يبقى كوم النوران كرا يا الله اخر يا مركب بالباند انا وضع الصينية انا ونع علماء مسكين كلا هيا دوكسون تين يا يا دراي كويد مايو سي لوغا لو جرد لي ها مايا عقدت بو كالي تدبو وحكا الشيغي هو يا مركا ارغوسات كجرد يا مركا وهي سي حكومي كرتا مركا حتى ما ديقا ارغوسان اي سيد وانا يوكرين راشية مرأي انكر ولا لو عف علي مسابح دارو انا ما ادين هوية انا ما ادين عيد كلا ما ادين ورقبتي الصوماليات بانو تقيا ما ادين يدو يدي شخص حق ورسي يسون وين ما أركسين أركي جيل نعم فتيل كسر لا يوقع أركس سارة فتيل حفلات بع إيطالي فتيل زعل مس وأركس سارة واري سكوير بلا يغب هبري ونص بلا يجي سكوير بنرام فتيل اللي ده وروال ربيه وروال رجدة اللي هو تغني وروال ربيه ورسكوير بالغاية وروال ربيه وربيه وربيه ورا سكوير بالغاية مرك تمام مسبحيه وارسعد مصري يا لوقا قدرين يا لوقا قدرين هبر يونس
aan ciidada galaha dhex keenay ciidada galaha ku dhex dilayna in sargaalka dhaga weyna la yiraahdo soo diraya keena awralka waa naga dul fadhinay maxayd arafaad sharafta u fadhinay square ku atilay qabtay tik ka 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 wiil marayaan oo wuxuu dilay raaba wuxuu dilay dhaga weyn sargaalka ciidada galaha ciidada galaha maxamed daawud ba arurti si weeye wadaaroodkan waqooyiga joogayo ayuu waxa tii saa ma ciidada galaha marayaan weey المد داود صماع إذا قال محمد داود يا كيين المد داود يا كيين وقص عبد الصمد أبادر محمد داود أبادر صماع فين يعني إذا قالوا ودي جيد عن كي أنا مرة أنا حبي أنا لك لا حزم تطلعنا يعني إذا قال سك استمعتوا أن ما هو قدر مسبيحي طحيل تبوت سعري عرب مريكم ما قال زوت رحيل amazing what تلك سومالا دي بلغة سطرح سي قصلين you mean the north west of Somalia وغويق قلبات السوماليا سانية هالجيسة oh that's not like that's Somalia that's what Somalia وابي قصلين روحان وهادة يقرأ وقرأ جمهورية يقرأ السوماليا دي يا الوهر وسلاب بنت واي هاي يا كي هيلي يا مركة واي هاي لاسعانو موسى محكم ايوه القابانو محكم ايوه بربرانو والله سوء من يرقيسة والله بالله يتلا يحبطوه كقرحيسة يكتابك شابع القرآن قدوس انتبتك ان الشهادة الهي انقن صومالي حلالة وصنقن دينت يدلك يدلك صومالي وصيلالي فقش ويني ويني ديقياب ديقياب عيل قبوي عيل قبا وينيك يسوديب ديقياب عيل قبا الا فقش وقت البهانت اياك لو تفقش فقش ما مشرتن ما فقش مشرتن اسنا بقرب دريس حل فقش لا فقش هو ومريحاني البهانت معيد كلا شيخ فقش يا فويني فين دلك ما قد دينت انا ما قد شرف يا كرامه تكون ولا هليس وعلنا مركم امه الصوماليه رنت هفانت aan ama turunta hadays sheegay beemis sheegaysa walaala Soomaaliyeed aan noqono dad Soomaaliyeed aan noqono waan jabnay qabiil walba qabiiladdu waxba laga dhifin xaraantii waxba laga dhifin dulmigii waxba laga dhifin qabiil una qabiil maanta oo Soomaali burburtay shalay la diiday qaran Soomaaliyeed maanta inaad aadoon sidii ka yeli maayo halka ninka argeysay ugu jijiiday laas aanood aan xukumo ka yeli maayo dulka daraawshid dhiga oogay ba yalla ha dulka daraawshid dhiga oo yalki ba yalla maxaa kala dii sheegaysa igu adoon san miska diiday xukuumays walaal billahi talaay baa xukuminin kitab caan quraan marka aan been balad sheegaya meel uu inta maaragtay intaas oo gogol yaa dhigtay oo isaa u dhigtay war isaa qow waa dilnaay waana idilay musabbihi dalkayna way ga tarxiin waala ii heenay sharaftaydi iyo karaamadaydi iyo dhulka dhigay iyo subcadaydi mal oo musabbiir ninka waa ka gardarnaa inta idaa aad istaayay ninka waa ka gardarnaa maragteen maya wallahi billahi tallahi wiilasha airport ay ugu soo dhaweeyeen tagooyinka qaasay u soo dhaweeyeen qaar la xiray qaar la ciiri ku arga airport ay ugu soo dhaweeyeen ya jagada laga wada qaad maxaa kala suwaysan marka ayna soo xiray qofkii muslim qof gaalobay qofkii gaal ku dhaha isaga gaal okay ilaahay wuxuu yiri ayuha alladina aamanu la tattakhidhu alyahuda wan nasara awliya ilaahay wuxuu yiri kristan yahud sokeya ka dhiganina help us protect us friend sa ka dhiganina waman yatawallahu minkum qofkii sokeya ka dhigtay ehel gaalka fa innahu minhum wa kamid war ina ilaygan gaalka raaci oo muslimiinta laynaaya muslim ba waxaan dadan gaalada laga cilay muslim ba war abdul qasir gaalada laga cilay muslim ba war maratay musabbixiga gaalada laga cilay muslim ba idiga dadan weediniya aw diin islaamka ugu gaareen tus
او مساجد اي ديزاين علماء بي ديبيان انت الحرام ديبيان ركز اكو شيء حوايه دي انت يا لا بين شيغن سلام الله ما صوم افك باركيسا قال قدارات قوته حوايه قالها لا غار قالها لا غار انا قالها لا يدن مدين قالها دلك يا لا غدين دي انت يا لا غدين دلك انا غاله انا اريد دلك انا غاله قالك دورده وينا ديق نار دبت على عني ما يعني دهب كيسي أنا يا داديب كله يسيدك إيه واي هاي نشرف تاسلم حق دورم ويدن شرتينه مريحانه وقادينه البانتو ساق قبيسه واي رك شرف لا دورم ويدن أم مسلم حلاله هي مرك يا بن لشجع مرك علي إلي يروح أكود لي أدري أكود مايو يعني إذا قلاء أكود له سرجال كده قوين إذا قلاء يا جيسا كأجر هاي أكوي أو ترك يقلب عي معي ذكر يا عين سعد مصماي أكون هودلك عربات بيا هودلك كوي يقلب عي سعد مصماي فين هاي وشين هاي ما حاب هلا زوج شيء أنا ما يهو إن مركز ضديه بلا شيء ميان ذلك كعب أو شيء رحمت دين معنين صوب دين بدر سن يقدم أيو دفران يقول الدوا مرسي هدان دشي أداريو إمي داع الدفاي وقال خدايا روا بير سلمان صاحي قدرسولي هذا قدرس محالي قديقة بروسي لصوت بدو مقل تبوب تانكو عري اما تنهو جيران اما دها درير ييجن قد حوركو يلكيس لما يودان تيبان هلا ييقا تليل خاطا دعوة دايدا ميشان وديغو في ردي بوياشا وحنا اللوغو ديغا يانيك دولة دني محايزات وحنا اللوغو دليا انيك دين تنبي راعي وحنا اللوغو دليا انيك دين تنبي راعي وحنا اللوغو دليا انيك دين تنبي راعي حلو دا لا يهي انك دين النبي محمد رعي صلى الله عليه وسلم الكوليستيال دابا ليلة فالتواسيسة بض أمانة سان دفاعي سان هلو دين كينا وعي سان سان وقاس يا ودني يا وواح آخر سموي نرقاي تردار روت إيطه سواموغي أفرتا إنتان ديل كحيلي دو مغادة ديجي ديل غاب كوابا يهي دا عدما وشيغي دعوة ذكالينا صدالي وامدان ترسي نما يهو دمين نما دوالا قد اللبايين تدكو حوج عليسا وحان ضحي كراحين أنا ديدي تقل إنا لك روط لني حولاي دل كمالي إذ آنقا كويني دور ويناي دل كمالي إذ آنقا كويني إنجريز كي دور ويناي بوري خبك أحا Are English, 1960, 1980, 1890, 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
dalka maliid ingiriis ma la dalka ara diidayna badi saanta adno qoneyne diidi nabadan daan loo noqoneyne hor qoriya qaad hor ninkii nabad ku diida u diid hor qasra ala la diidi hasra amst abeda wasp nabad soo lama diidin islaamina soo lama diidin soomaalina soo lama diidin قرن الصومالي سلم الدين لا إله إلا الله محمد رسول الله سلم الدين قبيل ولو هم قاضوا استفع أنا دي دغدي سعين رضا وصال ديني دي دغدي إنجليزي قال ضئي لا لوش كعران تضل يضد يبض يبرم الله قضي نار بقدر ما أنا دي دغدي سنار رضا وصال أنا ديدي مانين طولها الدنيا إيجا هاي عرق تصدق ودنيينه أو الدنيا ديدة أو ذلك أنا حراشينين هر مارين تذلك هر مارين تذلك كواياش أنا قالا بطة برية أو سياط برا إيرا برو بس the longest runway بمكان سبر برا تكاد بربرا وادسي بوساسنا وادسي حد قضي سان حاو حراشي سان هدا ودنيين تين واحد نعم قدم بيمارك تين سكول كيسيات برا الهرجزي يبرعي مال والبقان سي واحد قدم بيمارك تين أساقي بارينج المري سكول كيما العزبونيسي اير بورك واحد ما يمارس زياد برنس ما والله كي ارجس واسرا برتي 2014 كي مرات 15 كي السي برينش برناين مرمر نوا مريين بس حكو سوكرني ها نفس با استمانت ميلو صومالي ولا لا مركي دو شغالدو انا دابدو غبانه kulka ay dareeran aanan dud xama noqone dahabkii waaday waanigii dadiyo qubayeen dagaalkii saaniga u xishay oo daalib ku ahaayeen dagaalkii saana u xishay oo daalib ku ahaa saas loo baahan yahay yakiin saas yahay دقال كي تعلاين غير اللي تعلاين نفتي قورو جرين دقال كي سأنا أحشي أو طالب كوها راد سنيي أنا جهاتك من نوا جهات الطلب من نوا جهات الدفع من نوا الدفاع من نوا طلب ما أنت والدفاع يسكو حريوي بلك أقبال الهيستا ديقان كي أقبال الهيستا تاريخ دي الصومالية طلعادية يكون يقلين بالهيستا أنا طلب كوها دقال كي سي مسبحيو انجليز بطلب لوها كبح كبح سول سناقي عين كبح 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 موسى صوديو موسى صودي بحير موسى صودي لحو بلايا مقع موسى قاتورنا ببعي موريانو يرارت او رال لك موسى صوديو سبارا دي واسو حسوستي صدر سبارا ميولا مسفردر سبارا موسى موسى كسلا ومسبارو نغان هيا أنا طالب كوها أنا دقال كيس طالب كوها ساسا أنا والكندرا وشي نفتي قورو جرين سيد الدمر كيما ما حي قرد ساوروني زين فرنيغا كاكا أين بيحي إذا فقش فقش إذا والله فقش أنا قانا سلو أسوغ فقش أنا فقش بانا سوما مرحي درحيلي سي تردلي سي كاميرا قبطية دوينا إلى أي تسمعني والله يبان النول هذين هلا دلي هلا النولية ما دينتو دور دور ردا فردوسا دانا دور تيو ربي دور دور ردا فردوسا أنا دورتي أربي على الجنة التي فيها ما لا عين رأت للشهيد وأهل الجنة أر والله إنك يسوي إزدفاع يا أنت وأهل الجنة تردر هذا الجنة فردوس أنا دورتي أر ما طول بقى ليس كداي أر نو ولا بديان كقاعد أر قول قبيل ولا بتولد الآن أر دورتي إنه غن ميس أر عان إنه قادن ميس بينه مشاتي يجسن ميس
وقرا الصومالي دي دي كديني أنا غنى مخصبة أنا النار بات هذا دي كده نبته هدا كديني أنا النار بات هدا دشان أهل وشان أنا حبل وشيء طرد رادة فرد وساء أنا دورتي وريك عبد الخير ورتيان كيك وريبح وريبح لا دولة مسلم هذا تاعي مسلم بانا وأشياء تصوم سماش وريبح وريق مو يقبح وردونك هذا يوقي من استقده وردريهم كذا يوقي من استقده ورلا يكبق ورا شاهد ورلا إله إلا من الصلاة ورقت لا دولة يقبح طيانك سور سراقي عين كبح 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 علمي هذا وحي ويلكا ورقيسو قرى حسنا ويلكا يواقق حي حمر بجوا ويلكا يجبوتو أنا لقى حي ولا يصوت الحيري إمارات كنا وانحنا حمر بجوا هادرتان حمر بجوا قدش بجوا وما نصعدو وما نراح يسنا يكت كعرر موسوك عرر حمر كم حمر كم حمر كم حمر كم حمر كم حمر سقيل كي يطول نفيس لا عرري حس شيء سنة مرك ما نوي بتبادين أنا نوي بتبادين وأضغع عجوز كي يدين وعي سقيل كي نك عرري ما حنا صلنا هني كاس مرك ما حنا صلنا أي شيء قاعد بين بلس شيء غيا رون تلس شيء هو نو لو بتولد هذه قاعد كبح صول سرق يعين كبح نو لو بتولد هذه كبح أحلاني اللي يراد يوحل يراد ما جرت كبح دجان كبح جراوت تيدو كبح هل النار بطة تدخل بالعسكري يقول أنت مصدعي صوت قال ما يهل النار وي كي دلنا أهل الجنة وي ما القهر من تيدا أنا كان كوجدان طريق النار هذه دين تيدا أنا كان كوجدان طريق النار هذه موسى دين سبوقت دلك سبوقت دلك سبوقت طريق النار تكوجتاي مسلم الله يرى يكوجتاي مسلم لا ويرر كوكتاي مسلم لا قيبي كوكتاي بد يبري الا مارتي لا غدو كوكتاي برهانو امحار انو اسجودو كوكتاي قال يساق دفاع طق وتالوت اني لي كو حسوقي قاشا ما شلو كي كو حسوقي قال اسكد عند رغداتاي برهانو ورساق او ربيعي وامحارو حبيه لدي شي محاروي صومالي ما حي بلي شي تجي دلي انا ربيعي باي دلي عيد كلاي ما دلي ومرق من سعد موسي على شاساس إليين ولا قيام عيسى موسي سعد موسى نوان درس كأنجرنا إيه كأنجرنا أنا يتشي ده إلا يحري شرط لي إلى هذا أنا مقتدي أم بحين أي ويا قانا كل يوم ويا قانا وار وات ما عسر وار وات ما عسر واري وات ما عسر يا والله وات ما عسر واحد وار عيسى موسى ما نور بيجسوا عمر برا وأقوى مريين لكن كلا صن نق وحول ب وكلا كالي دل كايمو مركا ان حويان حويا درك عليه اني كان طريقا اليودين تعاسينين اني كان طريقا الله يدين تعاسينين بقول لي سيدكي الجنوة ومن يعص الله ورسوله فإن له نار جهنم خالدين فيه أبدا طريقا الله عاسين ما يو نار كلمي إلهي قفك عاصية ومن يعص الله ورسوله فإن له نار جهنم خالدين فيها بدا إنا السير والسير كاري معك بدا وإنجليس قد نغره له وإمارات قد برده ومحارة قد برده وإسبوعي وحي قرآن شنق ورقضت صومالي هالكا كحيرة صومالي هالكا كوحي وابتشواسيس بيوي صومالي هو بيانا السين صومالي بدا كينيا الوريج بدا صومالي بريق الصومالي هو هذا الصومالي هو بيان الصينين يسدسن أمس أمس بيحن صومالي هذا دلوق ودلوق هذا الصومالي وح أي ورقة قريان وح أي مارة ورقة كقريان صومالي من ملقيك وروح الحاران تاع الصومالي سكك حية سكك حية هاي ورقة قريان وبيش عالم كقريان أو قريان إيجاد وأمس أو قريان أو قالت أو قريان والله الذي لا إله غيره ليك بد متيسة أو المينسة مركب حوية تضيهو تتحلاشة تتك حلاشة إساقو تتك ودنيين تحلاشة إساق سعد موسى إيو يعني عيسى موسى إيو هبر أول إيو هبر جعلو إيو هبر يونس إيو عرب تتك حلاشة كينا ولا ليال ولا ليال كينا ولا ليال كينا وذين جعلنا وذين جعلنا ولا ليال ولا ليال تين دي كيكتب دعان كيكتب
you belong to us, we belong to you. You are our blood and flesh. Liga dhaanka naga batiin. Keen walaalaya. Maya wax gal raacad wadaan. Wax markaan sanbad wadaan. Wax galgalanayad wadaan. Wax suurayad wadaan. Wax qalas ka tuurad wadaan. Wax wariyeed de qoyan. Wax argoos ku jira doon faqas ku hayaaysa. Wax kala ma haysan. Nabad iyo islaamnimo iyo walaalnimo iyo daris walaalnimo ma jirto. Aan ku qabsado, aan ku haysto, aan ku dilo, aan ku dhaco, aan ku fasado. No. Ma soconayso. Laad wa la yaay musaddiyo. جبهات ديرت أدوات كربة ديجان سول سرق يعين كربة شروط الآن كربة أنا لبا دارو تنوري تري جمودي أنا دارو ناخرو دور تسيد لا أول نهرش دليل كي رسول كي أنا قادون أيوه إلهي دليل كي رسولك أنا يا هلاي أدوني حق بقتنع حضربها بربرو يريال إنجليز يقصي دليل كي رسولك قد قال دليل رسولك قد قبيل السماء سيدكو ركوب لي يا حران يقال لي ما قصعتي بس ما أنت عقول سيد قبيل هذه استوى ورماهين دارد بلاي ويستقبل لي وحي الله لو قال درعي حويا ضديهم دليل كي رسولك قدرت دليل شو رجست حق بقتنع إنجليش بقول لهم ركاد إنجليش ما هي عريقي والإنجليز ما لقى ديدي الوجه هذه كبح لولك كبح لولك ديان كبح لا دولا جاي وحي كل رعانة وقال رعيو من متلان صور سرق يعين هذا يلا عنو عند التبي من متلان دراوش نفار كيجا أنا داريس كلين دوفارك ايه انا اردائر ما فيري ايه دقاق يا دوفارك سولك فاري جري ايس ما انت قاق يا كفار يا برهانه وبلي خطبتي صوت مقليسي وراته ما يدينش ده برهانه ما عارفونه هرقي زفري واحد لغنى حوي دلال انا نقول دلقي ايه نقول سيدا دور كيدور انا دون حمال نقول فيري سيد قرم بوشيغي ركوب لي بوشي سيد دوحو كيدور انا دول حمال حم نقول حمالي انجليس او نقوم حيتا محارا محارا نقوم حيتا محيتا انا وما اران داروت بعد سبان صبرنا سيد قرم رباعي مركا فير شيء يا سيد كحيك مديس وروفيري ننت بردل الفا ورأي ساق ساق قب ابا فيري ساق 80% 85 كوح ير او شلاء او جواسيسة ايها هزت شالينا تاريخ دا دي لقد انجريس او دقال ميسي داروت بغض انجريس يسيد قصوها الله داروت بغصوها الله انا الي او كلا يعبد ولي قاسي حدق يا عمر عبد الرشيد عبد المدابي قال رعيات تم قصوها الله مغلس ان داروت ان مسيد لوكر باشي اي دورك حارانتا اي وخ قال انا رعين وكا الله حمالي قال كواه حمالي كواه قال لي بكذا بربره قات انا حمالي ما كان نقول يا بربره ما هو كلا يا بربره ما انت حمالي ما كان نقول انا قات عربي انت قات اثيوبي انت قات قال يس حماليين شغاله حماليين ما كان نقول انا قال حمال امه ما حد كلا يسا مصبيحيو حمالي قالوا انه ما كلا يسا دولين اساقبوا ده حد كلا ود حماليين كلا نقض لقد اني كنقض لقد اني كلا حماليين كنقض عربي اثيوبيان باله يهود من اسرائيل كلا يا حماليين كنقطة سيد كوا كادي أنا قال كده فارق أي وقت قرنك أنا الحمار نقوم بغير حمالي أنا نقوم يتوس مرك مريحان حلالة ودا حمالي قال نقوم معي قال ده فارق وده يتوس أقعدين حلالة يتوس أبر قدر حلالة يتوس أبقى الحلالة بطي يبرد كم كذا حسن شيخ محمود شيخ الشريف يعني جدي هذي لا يكون معي علي مهدي فلان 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 نور عدي وهذا حماليين حدق عبد الشكور محلها يا حماليين محلها يا دي حوالي قالوا يا الحمال اللي نقولن طبعا سر جهاد بكل شيء رمبون دين شيغية حقبون دين شيغية ضلك الله عري حمال نقول ما يسيدك شيل ما قادر ما يجري طريق النار تدور ما يجري دقيقة هذا مرة بيجري دقيقة هذا مرة بيجري درجة هذا مرة بيجري اف بيجري ودني بانا حلالة Dunjigin bawata kugriga daba urdeisene
anan daris gelinde ariga dilalke ariga dubabko hedanne sira do hor kai doran do hamal no konne ara dul hamal no konne musabbi azizo dikata kaaga do hamal uf Dunjigim bawata kubriga daba urdeisene. Fili sayidku qad yadbuna. Maxaa qala dabordiisan? Maxaa qala dabordiisan? Ramal Abdishir maxaa qala dabordiisan? Abdul Qasim maxaa qala dabordiisan? War Abdul Wali maxaa qala dabordiisan? War Ina Ilaahay maxaa qala dabordiisan? War Xidiyo war Abd Shakura war Abd Rahman Abd Shakura war maxaa dabordiisan? War aawadan yadiini. Haa salaam nimadiini. Qal bal dabordiya. Watadigu direyten markan didayo na'aye. Watadigu direyten markan didayo na'aye. Waraqaha u qorayye ina shawilka arimaa dibadda wahaist. Nairobi taga waraqo. Gama yal gudriya somaliya muslimki. Firiya. هاو قالان هاو ذا كهرة كي يا قبا إيجاد اللودي بضد مارت هذا لاقو خب يلا سين وح أي درت قالا أم بي وراك قريان سيد محمد يقدري ما مساك على تشعل حك الله يا سيد محمد وتودي جيسين مركز الصوع وقد أولادي ضراني قدران تاني وقد أولادي قالت لي قدران تاني سيدك باله قالت بد إغيه لسي مركان دير تاي وطاد دوشيو ضعيق بوغ تاني وقام مركي آن ضفجري دهجي لسيني What are you doing? guri walba calanka soomaaliya ka taagan warmo qaran maxaa lagu dulayaa arud maxaa soo leeyay sanad yaayn maxaa laga rabaa qaran soomaaliyad baanna soomaali baanna anagu dawladda soomaaliya aaminsanna anagu wax kale ma aaminsanin ninkii marka maaratay yaani warmaal lagu ordayo meel walba wadaad ba la ciirsanaya ninkii la dalka loo istaagay dalka la difaaca waa argagixisa maanta warmo baa lagu aqbalaya ka sayidkii yaalaay soomaali baa laysay marka rukuub lay ku sayid gudaarood ka ka soo hadlayay ama ay door ka hadlayo waa dadkii gaala raacay walaalayaal dadka wadaniyiinta oo hamoodina inuu qabiil isti aha markaan duulo wataad dhammaan iga digaysaneen markaan duulona wataad iga digaysaneen jawaasis u haydeen musabbixi iyo cabdiweli gaasi iyo xamedoobe iyo cabdirashuud cabdishakuur iyo waxaan wada jaajuuska ina ilay قال كي كده يين لكن تاريخنا مكويس أنا ما كي ركوب لي تشاتوس كوا إنجليش إنجليز إيدور إنجليز كوا هذا جو راي هذه قال يوصية تذكر عيدا ما ودها لا أي وصية صعدة أو تقول رين يوقبتها وجو راي نش كل ما هو جو راي تعب كي يلول كي يواكس وكايز مع الأساسة والدولة تكلية أو تشاتوس كده دشة وأنا كوأمل جوز حبط بولا ده أفكار بليس. وطريق يا ناس تدين تدنان شري. نورتان دينين تيو إرجعنا إدين كدين وعي. وطادمين يجو قرتن دوري صوفلانين. Nikriga iyo eranka wata ka durugtere Nikriga ilaha iyo adanka wata ka durugtere galabe dorteen Khamro iyo ay iyo dofar iyo alaq iyo niko iyo chas
آذانك يا صلاتي يا صومك يا حسك لا أيد وكعرين وترىوش مؤمنين بأهيد الدين بأهين هلو لا إله إلا الله محمد رسول الله مجاهدين بين الجنة وهي أبي هالكين الجنة يا صومالي وطان يردورا يا هيدوك بحسن دمني نواتان يردوك شكتن غرطو تنفيسي هلئنا إذن دباقي كيدن دباقي يدن دبايي باقي نينك قصي وطان عروسي بربرا أولا توفتن إنا لله وإنا إليه وتداوس كبر برق ولا ضواف تاني بربروك يا هي بربرق سيد محمد لا نعرس إنا لله وإنا إليه راجعون إنا لله وإنا إليه راجعون بهالك وتعالين دقا بالخطار دنيت بقاكين وتحر يا دين الله وتو درير صدي فرعون درعيدي اني مسبع فرعون ايمانت وكاس درعيدي دراوش تصور درير صدي ايمانت درعيدي درعيدي وكاس درير صدي فرعون مصف فرعون وتو درير صدي فرعون درعيدي اني وتو ديار وغو اغري دين تقالا دائن وتو تص وغو اغري دين تقالا دائن هاي ودان دين دقالة يوضار بحاجة لوضار عشية عالف بيوضار كلابية كفره هرقيس كنيسة دا لغفره بغت ما لغفره قال نما لغفره شقيق دا كسعود حرام بات الله حاجة لوضار خمر يا عرق بأينا إليك أنا والله يتقو تشالي اللي قسوك لي خمر دا وبضن بنا قسوك لي يتقو تشالي حاجة لوضار قال نما تشتط كيبال قالي سينية بين ويا وحال لقو تيسا بين وحال طريقي شرعي قاوقات دلانتين طريقي شرعي قاوقات دلانتين ودامرتين اسلام نمو ولا النمو مسلم بلا ياهي اهل بلا ياهي قرابة لا ياهي سكية لا ياهي وحول بلا سي ياهي واسلام ناهي dalka wadalaanahay waraan dalkeenay qarankeena dhisanno waraan saafinno ruuxi dhacay ana asturanno maye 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 de maye gumaysi baan ku wadayaayo aniga kula hooniyaba ku qabsarayo ku dilayo ku dhacayo gaalkaan daaxur ayo xamaal u hayo ana ku xaraasanayo khayraadkaaga iyo waxa boobayo de qaran doori maye aniga qabiilka ana ku xukumaya ah qarnada diiday laad wala yimsul baad taay qatak wala loo qatak oo ku bariyaay deegaankayga baa لا دو اللي هي الشهادة مسلمة تاي سومالي نمو إيه سومالي در يدارو دوي ترر يجلعو إيه سومالي سومالي إنا يمدو دو أو إسراع دو أو ولا لو دو إسعفي دو بوغي يدي أي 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 ما يلطو أو أولي دير كيد نغوته داد دي تي دل كينا يعني يقدا يسيد دل كينا قبسان يسيد قال أدر بدنا كاع كاتي دي يقدت كولا رومك أردتو لوين كاق أدو وحر تكون كيال قلب قبت إساق وكذا بإيمانه واحد تخيل هذا كبه سول سلام جعان كبه الهادو على مسلم هذاي كبه شيطان وقبع ضدك تركه هذا وقبع دوجي رسولك نواتما مرتين دولك طريق رسولك نوع دامر يرتيسين ورمو تشرتين وعبد ولي قاس طريق رسولك ان محمد انكم موضة بين بينكم وضع ورحمد عبد ولي نكا لدير هذا انا وسيدي حسن دارويس مرد هايو وعبد بالكي مرد هايو مرد هايو لكن طريق رسولك عبد ولي قاس انكم موضة مسبحين ساقو طريق نبي محمد انكم موضة أحمد مذهب الطريق النبي ما عندكم موضة إنا إلى الطريق رسولك عندكم موضة سلف سكين طريق رسولك عندكم وارد طريق رسولك موضة بارلمان قصوا ما لي طريق رسولك عندكم موضة
طريقه رسولك الله صلى الله عليه وسلم شريعه الاسلام الدين على غديت القران والسنه الدين على غديت او الهي على غياب نزل لنا انكي من نمد جديده واقدر دريهي الى ان يحرنك من نمد جديده او لنمد جديده او اسعفين جديده او شيس جديده فقاتل التي تبغي رد قال لما مد بغيه وسعتي قدرت حتى تفيء الى امر الله الى يوصل نقطه شيسكي من نمد ولا لنمد ولا جديد ولا لنمد حاب ما لا رد لو قرنيا من دير دران إبليس كي دفاد وكرار بلا عايز جعيل با كورتي نولا دير دان دلا عاد شعيل يا كرسي شعيل بيدين إسرانك ولد درين أم جايدين دراوشة ولد درين أو دلك ودي أقضيها دلا عاد يا كرسي شعيل كرسي شعيل يعني بغرد يعني ده قرن قصر وقرن المجر ماشي قرن سمع الله لين مجره بينوي قبائل وين ماشة قبائل كأن ملا يكشيس كوي لما أركو واحد يسكر عسين ملا والله استفى يا هذا سعدة سيدا سلطان كبر يونس حالا ما حال الله حري سيدا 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 سلطان كبر يونس سيدا سيدا نين حبس قال و وكرامتي بلا قد لي سلطان ما تيد بلاي ولا شيء ولا والله عاس قبائل كلهم كك عشرين سيدا سلطانك حريتي سيدا قدها كوين سيدا سيدا سلطانك بر يونس لا هاد ولا جاي سيدا دارب حسد يدار جيل دوكا هشام فرنش آده وديغة فرنش يرعي يرعي يقال نبين بو إذن قول يا ويدن داقايا ويدن داقايا والله ويدن داقايا ساقالو حاك ويدن داقايا بدا اي انا عايز اقلينا كما قلينا اي ادلك ادلك شغال هذا هرمر دقنين بس انا خلاص دقيا برامكو ايدي قوا يا ديبو قيصر درهمك وعرب درهم يستعمل عرب درهمك يدين يدين دادر هي يا ديبو قونيسان والعرب ثاني يهود وايمانتي يهود والله يهود مسلم دبا ما مسلم ما درهم كيدين قضى يدين دادنا يا ورفيري نيكا كانوا ورنيكا العجائب وها وعكش كينا يا فيري درهم كوا هذا اللي قضى يسال الله دادنا سما درهم كإمارات سما يا سواح عن بقولالك مليون دلك اللي كاني ما درب حسد درك هشام فرنش آده وديغة ثاني نبين بو إذن قول يا ويدن داقا يا إن برهمكو إذن قول يا ديبو قوي ثاني مركا هوري دمكو إذن كدقي دمار سديسي markii hore dabku idin ka dhigin dumar sidisiye dabku idin ka dhigin dumar sidisiye waxa lagu wada dulbaante waxa lagu wada wasangali waxa lagu wada dilay gudmaha dadka Soomaaliyeed waxa lagu wada dadka Soomaaliyeed Itoobiyaanka oo baa idin ka dhigaya konfur ina ilay meel walba xulay oo baa idin ka dhigaya ahmed dumadoode ya hubka idin ka dhigin dumar sidisiye war sayid kiba idin la hadlay hadaan anuu maarta runta idin shawaayir rag qaar kood wasaas hub kibaal idin ka dhigay dumar sidiisi sharaftiini baa dhulka lagu xiyaaray gumaysi baa la ingiriyay waa la idin qabsaday waa la idin haystaa nin daba dhilfa oo dhigyacaba yaad isu dhiibaysa hubka dhiga si dumar sidiisi xabka loo dhigaya hubka yaa la dhigin hubka ha la gato qoryaa ha la gato waana ku faraxsanahay maantay wiil kasta oo qurbaha jooga dhulbaanta ah inuu shan qori afar guri oo hadda uu gadayo aad baan ugu faraxsanahay shan qori lix qori uu gadayo wiil kasta ama tagsiila ama ganacsada ama taragla inuu nin walba uu gadayo aad baan ugu faraxsanahay hawb kale iga qaadaya nin walba uu gadayo ما
marka higana dabaqada yu idin darensine marka higa dalku idin kuodandu yodasadae hay hubka lanka qaadin qadis baxti dalbaal idin is hormar marka ku xigeen waxaan dhihiin dalka dunida dhaafsada warbaahinta ma taagan tahay saas marka xigtana waxaan dhihiin dunida dalka siisada war musabbiixi badi ma gadaya birigi ma gadaya hawadi ma gadaya war cumar cabdirashiid iyo cabdiwali gaas dalkii ma gadayaan war dunida ma siisteen war axmed madama ma gadaya war sharif sakiin ma gadaya war ma gadayaan dalkii dunida ma siisteen ha war walaalayaalow ma ilaahay laga yaabo war cabdiraxmaan cabdishakuur badan soomaaliya ma gadaya ha war ilaahay laga yaabo ولا تشتروا بآياتي ثمنا قليلا وعد ماضي ان غبغي وكو غبغوباي ماركا ايغا دوشو ايدين كاراريس دا داويرا ايديغيد باسوما ريبان بيركاكاي ماركا حيتنا yaani sida damaaray budushayinka fuulay hubki baa laga qaaday badi baa laga qaatay algu horumarin baa lagu yiri dalka dinaar siistaa laga yiri dhaqaalo shaqaalo ceelal mashaariic project iyo waxa dunida siistaa lagu leeyahay dalkaagi sida damaaray baa lagu fuulay anigu soomaali baan haybi kula diir kara soomaali baan ka sayid ka dhigiso marka iga dusho edeen kaa heshan faranji aada wadiga taane dabin bu idin dabin idin daga ya gal dirham ku idin guwa dirham marka hore dabko edeen ka digi dumar sidise dabko edeen ka digi dumar sidise dabko edeen ka digi darawishay marka higaan dabaqa dayu idin darin sinne marka higaan dalku idin kuwaran dunyo daafsadaye badaha birriga dunyo daafsada marka iga dusho edeen kararisida dabera dabero dushgaran idigeed ba somali bandeer ka kaaye somali bandeer ka lahan darawi tairi don tagaladae han darawista iri karo dalbaday darana tagene kubaba dibu goysare da han darawish iri doonta gaalada war darawisha is difaac war sharaftinu waa sharafta shanta Soomaaliya war qalcadiin iyo saldhigyadiin iyo deegaankiin waa saldhigyadii Soomaali laga xoreyn lahaa war dalka difaacda da han darawish iri war darawisha sayidkii baa la dardaarmay fadhiga marka hore dabko ereen ka digi dumar sidise marka higaan dabaqa dayu idin darin sinne marka higaan dalku idi kuodan kuyo dafsadaye dalka duya dafsada marka iga dusho edeen kararisida dabera tusheen kararisida dabera ay idigeed ba somali bandeer ka kaaye dhaxan darawish tairi donta galadae dhaxan darawish iri donta galadae dhaxan darawish iri donta galadae hagani ma wataas kisnima wataas sayid kuwa doonan jiray maanta la sii naagay asalaye la akara dalbaday darada tagene manto andiya fadi yaqul dere joygaye baldaya waxay nagu faliin daraf nijaasee ka
بلدياي قالوا أنا جاست واحد نف نقول فلان فرع أنا جاست وقالوا الراعي واحد نقول سمعني أنا ما أنت أرك أرك أنا إذا سويليو وتردارك في بلكاسينا كاسوح وادر دارنك سيد محمد بن عبد الله بن حسن ذلك الداره الدين تا إن الله قادم إن لسك عليا وحن وحوش تا وحن ييدا وحن رواة وحن طبعا اللي في كذا بقول يا اللي تيالك دي يعبك ضدك كوكو عنا يبين يفقش يوها يوورا يوا يكارا يوا يوراء بالبناء وعقبصنا يوعدلنا يوحدعنا يو وروح حاسو مالي ذا الساقي حلاش هاي إن كان وارا أو ورسم ويا ودي يعبك أورك سهر ما يصنينا ولا ليال أدر وتعسيني تانجي ري أدركي لقى قبصتي أدبنا والتعسير يا تاني يا حقنا وجهين جرين حقنا وجهين جرين بخ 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 تاني تاني أنا تاني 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 ورمى عبورها مقعيسي بحصت مقع تاني ومقع عبورها ورالو إنها بصلة وملها مقعيسي وقال له سي مقعيسي أدبنا وحما إن هذه اللوسي مسبيحي تاني هاي رأي ركاي بخ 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 يا حق يا حق وسلفة طورد ووك حين جرين مرك خير الله ينسيو قوليس تدراويش للك إلهي بعيد لجرة إذا مجلس إذا لجرة ملاقيه إذا لجرة عيد إذا لجرة للك إذا لجرة سومالي بعيد لجرة مسلمين بعيد لجرة وتقوليس إنسان ما حكر وقاضب ما حكر وقاضب ولا لوبه الشيء إسراع خلاف كي الدرهم كي الدينار كي حرام كي بين تبع إذا كوضو كلا قيبين تيسكو قيبين تيسكو دلك نسنعيب كلا كده حبوري كبع السحر كسكفر فرة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن صدق كلام الريحان وغادين من شرعيد والباوية دارت سحر كصومالي أسكفر تزا إلهي اللون نخضو أهل التوبات كن أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وكا صابون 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 بالهجر تاقي وكاس وعي صغرتي عارتي حاجي آدم وعي صغرتي وكاس تاقي صابون oo marxaanka ugu daaqeen xilligi ay u daaqeen ay ka barkii dadka ka ciyeen marxaan 91 92 tangidi ay siinayay sabuun uur ahmed xaq iyo xaq u jeedin jiray sabuun hadii la yidmo sabuun waa ka sabuun waa sabuun sabuun marka tangiga sabuun aan marka aan hadda waxaan ku gabagabeynaynaa qaybti ilaajka ilaaj center xarunta ilaajka darawish daraawish dam rahaani dadkaas aan baanta yahay marka ilaajkan baa lagu wadaa maxay sixroolayaal baa sixray ragoodi isku diray yifarquna bihi bayna almar'i wa zawjihi wala kala qaybi dadkii muslimka baa kala qaybi soomaali dhan baa sixra la isku diray diriga daarad baa isku diray soomaali dhan baa sixra marka waxa runta ilaajka soomaali weyn si gooni aan daraawish iyo beesha marahaan oo daraawish ayduna ah أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس كبح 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 على البانتي كبح ورسنجلي كبح مريان كبح مريان جرتين كبح إساء كبح كبح دبر الفو تاتوسكو وقالكم كبح كبح هوي كبح دارات كبح دير كبح كبح شراري جلعوة كبح رعوين كبح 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 من الجنة والناس كبح سومالوين كبح كبح عمري عيس كبح والسلام عليكم ورحمة الله وبركاته حينو بلنا تا
taariikhdeenii inaan u noqono halyeynnimadii inaan u noqono geesinimada inaan u noqono dabadhilifka dabaqoodhiga inay ila iyo cabdiweli gaasi axmedoole iyo sharif sakiin iyo cumar cabdishahiid iyo yani cabdiraxmaan cabdishakuur iyo ragabad iyo biriba gadaya nagadaya isku keendiraya qabyaalad iyo qurun iyo hugaan ugu kicinaya aan diidno kuwa isku diraya daarood iyo isaaq aan diidno kuwa isku diraya daarood iyo hawiya aan diidno kuwa jarariya jilic isku diraya aan diidno muslim baana walaalanahay laakiin maxaa noo ballana nin walowba adoo degaankaagii jooga dalka si guud aan u difaacno midnimadeenni iyo walaalnimadeenni inaan ka shaqayno wixii midnimo iyo walaalnimo iyo islaamnimo iyo soomaalinimo diidan hala iska kiciyo hala iska kiciyo wax qaran la yidhahda ma jiro ninkii dalka gaday baarlamaanka soomaaliyana waa ku dhawaaqay dalka soomaaliya soomaaliya hale wax gadi karaa iyo cid beecin kartaa iyo wax raashan karta ma jirto bad iyo biri carabiya cajabba waa laga diiday etoobiya waa laga diiday kenya waa laga diiday dacwadi bad waa socotaa imaaraad waa laga diiday nin dabaqoodhi oo dabadhilfana dal ma gadan karo waa huwaa iyo idaacadaha iyo barnaamij been a weeyaan ilaahay diintiisan yaan la gadin dalka yaan la gadin ummadda yaan isku dirin walaalaha walaa tashtaruu biaayaati thamanan qaliilan ilaahay diintiisa yaan la siisanin shilimo iyo adduunyo yar culimmadu xaqaha sheegto culimmadu runtaha sheegto culimmada isaaq culimmada daarood culimmada hawiy culimmada dir culimmada racweyn culimmada maaragtay digli mirifle culimmada ciise culimmada canfar gumaysiga ha la diido ina ilay ha la diido ha la diido dabaqoodhiga maxaaka u shaqaynaya carabka u shaqaynaya midnimadeenni diiday walaalnimadeenni diiday israaceenni diiday soomaalinimadeenni diiday dalkeenna soomaaliya qabiil walba iyadoo la dulminaynin oo uu degaankiisa degan yahay soomaalinimo iyo islaamnimo iyo tawxiid iyo laa ilaaha ila allah muxamed rasuulullah ninka diiday ee dalka gadaya ama cabdiweligaas ahaado ama muuse biixi ahaado ama haado axmed madoobe ama sharif sakiin ama haado waare ama xaaf ama haado cumar cabdirashiid ama cabdiraxmaan cabdishakuur ama xidig ama ninku doona ha ahaado ha la diido walaalayaal saasaa inoo ballana ha la diido haddii ilaahay ku idmaayo sharwadayaasha oo dhan ba hadii ilahay ku idmaayo wuxuu yidhi mamalyuun say haahay hadii ilahay kuidmayo waan salaamay mamalyuun iyo cid kastoo halkan ku jirta musabix liftigiisaa soo gala oo ku jiray hadda waxyar ka hor ku jiray dhammaantan waa idin salaamay wasalaamu calaykum waraxmat ullahi wabarakatu wixii aan gafay waa nafya shaydaan wixii aan sameyna waa min allah aniga hadafkay waxa weeyaan runta inaan sheego xaq u dirirna waan ahay ninkii gumaysi watana layska kiciyo la diido waa intaas daraawiish ha kacdo dalkeeda aad difaacato deegaankeeda haddii fiicato wax qaran la yidhahda maanta ma jiro qaranimada soomaaliyana waxaa saldhig waa daraawiish daraawiishna waa taageersannahay anigu waa boqol shan soomaaliya ictiraafsan laakiin magac khaatimo oo been ah oo nimanta waa siisa inta ku shaqaystaan khaatumana xaggu gelaya khaatumana ayaa xaggu gelaya war waxaa laga baxo dadka deegaanka ku haray oo xaqudirirkaba khaatumada runta ah kuwaas xukunkaa loo dhiiba dhulbahaantana inta goorigoortahay ousan xabadda iyo aysan isagu ka dhex dilaacin hadda ha midoobo oo ha heshiiyo qabaa'il badan inay qaxaan baan anuu ka baqayaa oo dhulbaanta ah war hadda ha la heshiiyo inta goorigoortahay oo gacmaha laysqabsado oo shirweyne ha laisugu yimaado oo gumaysi ha la diido oo dabadhilif ha la diido oo nin walooba wiilka qoriga wiilka walaalkiisa u sitaa oo xabadda u sita tolkiisa ka qabo oo diid gumaysiga iyo gumaysi raaca intaasaan gabagabeeya daraawiish ha noolaato sool saraag iyo cayn allah xoreeyo soomaaliya allah xoreeyo waqooyi koonfur kuwa israac allah ka dhigo shanta soomaaliya ha israacdo qabyaaladdu ha dhacdo qurunku ha dhaco dabadhilifku ha dhaco dhexdhuulu ha dhaco soomaaliya ha noolaato aada baan uga tacsiinayaa taangigii saabuun ee maaragtay yacni hadiyadda loo bixiyey والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواسوا بالحق وتواسوا بالصبر ودرويشك ياها مسكين قال عبد الرحمن بن عبد الله بن حاجي دبع السر والسلام عليكم ورحمة الله وبركاته انتهينا بقليل